السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء، سيدنا محمد المصطفى وأحمد المجتبى وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. لا جناح عليكم إن طلقتم النساء ما لم تمسوهن أو تفرضوا لهن فريضة ومتعوهن على الموسع قدره وعلى المقتر قدره متاعا بالمعروف حقا على المحسنين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر منگہیں بلوچ قوم، ہر کسے کہ یک ڈن و ڈگارے سرا نشتہ، گوں یک خونی نامے ءَ نام گپتیں، گوں یک زبانے ءَ نام گپتیں، آ تمام مردم ہما ملک و ہما قوم و ہما زبان مردم انت و ہمائی واہند انت۔ تمامینانی شریداریں ملک آ زمین انت، تمامینانی زبان آیانی شریداریں میراث انت، دود و رہبند آیانی ہورین و شریداریں مال و بنمال انت۔ ہمے پیما تو پہ وتی زمین ءَ، پہ وتی زبان ءَ، پہ وتی قوم ءَ۔ پمیشا وقتی کہ ملک و ڈیہ و زبان و راجے گپ کاینت، بدبختیں انسان ہما انت کہ چہ راج و قوم و ملک ءَ وتی راہ ءَ دگرے کنت۔ اے مبارکیں آیت قانون انت چاگرد ءِ، انسانی لوگی ہمک روچیں زند ءِ ہما قانون انت کہ اگر اشانی رعایت بہ بیت، چاگردانی تہا پرشت و پروش نئیت۔ و اگر پرشت و پروشی انگو آنگوری بیت، آ باز تباہی نیاری، اندازہیں شکستی بی، اندازہیں پریشانی بی کہ چہ ہما شکستاں مستریں معاملہ تباہ کنوکیں شکست و پروش آ سند و سیل انت، سون و برات بوگیں مرد و جنینانی۔ اشی اگر بچارے چہ کجا تاں کجا روت، چنکدریں بدیں اثر و نشان پشت گیجی چاگرد ءِ سرا۔ بلے اگر انسان خیالداری بکنن، پدا ہم ہمے کار ءِ تہا ہنچیں نوبت اگر آتاں، ہمدا ہم اگر مردم یک دگرے خیال ءَ بدارن، اوپار ببرن، پرواداری بکنن، ہما نقص انقدر نبی کہ چہ کٹ و گنجائش ءَ ڈن در بیت۔ اے آیت ہما سون و براتانی بابت ءَ انت کہ کسے ءَ سانگے کرت، نکاح کرت، ہما نکاح ءَ رند یلہ دات۔ تہ جاہے سر نہ بوت، تہ وتی لوگ ءَ نہ برتے، گوں آئی ایوکیں وقتے و فرصتے نہ گوازینتے و انچو نکاح بوت و نکاح ءَ رند لبے و مہرے ہم نہ سستہ۔ آئی پدا سون و برات بوت۔ یکے ایش۔ و دیمتر آیت تہا ہم ہمے پیمیں حکمے، بلے آئی تہا لب و مہر گیشتہ۔ مرد جنین ءَ گیرت و پدا گوں آئی ہور نہ بیت و طلاقی دات، بلے مہر و حق گیشتہ۔ دوئینانی حکم قریب انت ہم یک دگرا و کمکے فرق و فاصلہ ہم ہست چہ یک دگرا۔ لا جناح علیکم ان طلقتم النساء ما لم تمسوهن او تفرضوا لهن فریضة۔ لا جناح معنی یعنی پرواہ نہ شمئے سرا۔ یعنی ہنچیں اگر حالتی آ، اول بچارے سانگ و سودا کہ کنے، آئی کلیں کش و جانباں، گور و پہناداں شری ءَ بچارے، جست بکنے، معلومات بکنے، استخارہ بکنے، مشورہ بکنے۔ بلے پدا ہم اگر ہنچیں نوبتے آت کہ شما یک سانگے، چہ شما کسی یک سانگے کو، نکاحی کرتی، بلے اے زال کہ نکاح کسیگا آت، آ مردم گوں زالبول ءَ ایوک نہ بوت، یک لوگ ءَ شپ و روچش وقتش نہ گوازینت و مردینی و جنینی حق و حقوقش سرا نہ گوست۔ مہرے و لبے ہم پرایاں، او تفرضوا لهن فریضة، یا کہ پرایاں مہرے و حقے ہم مقرر و نام گپت نہ ات۔ گڑا شما کہ طلاق داتاں، اے ہم بی طلاق کپاں تئی، ہم چہ شما جدا بی۔ بلے اے پیمیں وقتاں کہ شما اے پیمیں زالاں یلہ دئیت، آیان حق مہرے ہم شما نام گپت نہ کرتہ، گڑا چو یلہ مہ کنیت۔ متعوهن، آیان یک چیزے بدئیت قیمتی ایں، یعنی یک چیزے ہنچیں آیان بدئیت کہ آ چیزا را یک بہائی، یک ارزشے، یک وجودے ببیت۔ متاع گوشنت اصلا ہما سامان ءَ را کہ کمکی قدر و قیمتی۔ گڑا اے چیزے کہ شما دئیتی، شما وتی گنجائش ءَ بچارید۔ ادا اے چارگ نہ بی کہ آ جنین کہ تو آرا یلہ دیگا ئے، اے مسلمان، آ چونینی، اے بچار کہ تئی چہ حال و بود ایں، تئی توان و گنجائش اللہ اگر باز کرتا، علی الموسع قدره و علی المقتر قدره۔ کسے ءَ را کہ اللہ توانے و گنجائشے داتہ، دسترسی بازیں، اللہ وسائل داتہ، گڑا آ دست پرا بداں۔ آ اے مچاری کہ بس من ندیاں، من فلان کہ نہ، اخلاقیاتے ہست دنیا ءَ۔ و اسلام مکارم اخلاق دین ہے، شرافت و عزت و عظمت رواج دیوکیں دین ہے۔ نزوریں مردم، مقتر، یعنی نزوریں و کم گشادیں مردم، قدر، چنکہ کہ آئی وس۔ کول ما کوہنیں مئے بلوچانی ءَ لک پہ لک و کک پہ کک۔ اگر کسی ءَ توان دو سے جوڑہ گد و سواسی و چمپلی و یک کد و سہر مسکال، آ ہمینکہ بدن۔ یکی ءَ پہ 10 تولہ و 10 لک و 15 لک ہم آرا پروانی تکی نہ چنڈی، آ ہمینکہ بدن۔ آ یکے دل پروش دنت۔ اور دل پروشگ ءِ نتیجہ ءَ آ یک چیزے آ مردمان باید نامہ بکن۔ آ بدن متاع چونے؟ بالمعروف۔ ادا متاع بالمعروف معنی ہنچیں چیز کہ آ تئی دینی جہت ءَ، دنیائی جہت ءَ، تئی چاگردی جہت ءَ تمام اناں پہ سلک و سامانی چیزے لیکگ بہ۔ یک چیزے بہ بی کہ آئی درد ءَ بیت، آئی کاری ءَ بیت، پر آئی مشکل آسان۔ فرمان کہ حقا علی المحسنین، اے کار و اے چیز، اے نیکیں مردمانی سرا یک فرضے کہ آیانی سرا۔ و چونایا بغیر حق مہر ءَ کسی سانگا شت نہ کنت۔ و ادا یکے کہ حق مہر نگیشینتا و پدا گنا زالبولا ہور و ہمراہ بوگا پیسر ارا یلہ ہم دات، گڑا قصور انت۔ ادا گڑا حکم انت کہ اے سامانی چیزے کہ آیان دیگ بی، پہ سلکیں چیزے بہ بی، مناسبیں چیزے بہ بی، قیمتیں چیزے بہ بی، و ہما سون دیوک، طلاق دیوک، چارگ بہ بی کہ آئی توان و گنجائش چی انت۔ اگر گوں میلیارداں لیب کن، پہ دو سے ہزار کار نہ گیشی، پہ پنچ و 10 ہزار آئی کار نہ گیشی۔ اگر چشینے کہ پہ شپے شاما محتاج و وازمندگیں، گڑا چائی ہم اے پیمیں زنڈیں طلب و تقاضا دیما آرگ نہ بی کہ نہ تو مرے زندگی بے، تو بایدیں کہ انقدر لک بدیے، انقدر فلان بدیے، فلان بدیے۔ گڑا پدا ہما کش و چیل، ہما بے تامی، بے لذتی زندگی ء، پہ ایشی، پرائی، پہ دوئیں طرفاں، پہ قوم و کٹماں۔ پمشا آ کارانی بدلا ہمے کوشش بکنیں کہ وقتی کہ نوبت پہ نہ ٹہگیں، گڑا پہ سلک و سامانیں وسائلی چیزے بدئیت آ مردم ء را و آزادی کنیت کہ روت۔ گوں ہمے دانکاں مئے شمئے مرچی دیوان ء وقت تمام بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی ء درگوز کنات۔ اللہ رب العزت مئے و شمئے لوگ و جاگہاں امن و امان و سکون و عافیت ء ہنکین و بندر قرار بدیات۔ وصلی اللہ علی نبینا محمد۔ وعلى آله وصحبه أجمعين.